بلشي عاد. شلون الزنبرانه شنو سوت؟ ولفت الجمدانه. لفت جمدانه. إيه. واحنا حطينا له السيبه، هو شايل المقشه على اساس انه تا يضرب الزنبران. إيه. لا يحط له جبصين مدري شنو هذا. إيه. وراكب على السيبه وكذا خط خط المقشه، عمنا حمى نزل ونزل وراي اشنحل. وانا ومريم بالغرفة ذيك، هو وين جاي يركض؟ جاي يركض على الغرفة هذيك، انا سكرت الباب بوجهه ونقول وين افتح وين افتح مزت الجمتانه. الحين انت قاعد تكونين ولا قاعد تسولفين؟ انا مو هي. إيه، انا اريد اصور القلب. ايش آه يا القلب. القلب ما تكس. ولك يجعله صحة وهنا يا القلب. على قلب. اريد احكي لك نكتة. اريد اصور عمي. احكي لك عمي مو بهالدنيا خالص. احكي لك نكتة. عمك يفكر لي قدام. احكي لك نكتة. ايه. في مرة واحد قطع زبوخ يعني. خالد، عمي خالد، عمي خالد، صورنا. يلا. الله احسن من هيك شخصية ولا بالشارع. ايوه. قربان. الله. ايوه خيتو، شو رايكم اثنيناتكم تاخذوني؟ لا ما ناخذ. واني انا موافقة. وانت الثالثة بس مو الحس. موافقة. ايه. بس بشرط. ايه. انا موافقة بس بشرط. شنو هي؟ البيت والسيارة باسمي. البيت والسيارة والقلب زاد باسمك. ايه، واول شهر بلبنان. ايوه. ثاني شهر بروسيا ولا لا أنا شنو لا لا، أنا شهر العسل بغنم العلي. لا، كنا مو شهرين عسل. إيه. اول شهر على اللاذقيه وثاني شهر على قنم العلي. يا سلام لو. وانا ايوه. شنو تسجل باسمي؟ انت اسجلك شنو اسجل؟ هي السيارة والبيت باسمي. اسسني. القلب. انا ما شنو قبل قلبي يموت. لا لا. خيتو القى علبة جزيرة. بي عندي 100 شو اسمه 80 دونم، هذا ملك الخاص. ايه. والملك لله. والملك لله. ايوه، بس تصيرين ملكي تبشري انا ما بيها. اريد بالجزيره، اريد هين برقه. براق اشتري لك حوش خيتو. اشتري لك حوش. اذا البيت والسيارة باسمي، شلون من تريد تشتري لها حوش؟ بيت النوم، اشتري بيت النوم. بس اخت المصاري، المصاري شنو؟ ابيع امك وجهي. واني.